السلام علیکم ویور، کیا حال چال ہیں؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کریسوں دوست احباب سب تندرست، فٹ فاٹ، صحت مند ہوسن۔ اڄ دا ماشاءاللہ پیارا ولاگ کرینے سرائیکی کلچر دا شروع۔ پاک ویلیج لائف دا ولاگ، بھرا تہاݙا سلیم کھوکھے والا، پاک ویلیج لائف ساݙا چینل ہے۔ تے ماشاءاللہ اڄ دا تہاکوں پیارا پیارا ماحول، اساں اڄ کھڑے ہیں گھر، تقریباً ٹائم 10 وڄدی پئی ہے۔ اساں لش پش کر کے، ݙیہدے پئے وے نا ویور، اساں لش پش کر کے وی آئی پی بݨ ٹھݨ کے تے اساں ویندے پئے اپݨے کیبن تے، کھوکھے تے، سلیم کھوکھے والا ویور۔ تے اڄ دا ماشاءاللہ تہاکوں پیارا ماحول، وی آئی پی خوبصورت ماحول ݙکھینے، سرائیکی کلچر دی خوبصورتی تہاکوں ݙکھینے۔ ساݙے چینل نال جڑے رہیا کرو۔ ہیں خوشی دے وچ پہلے پہلے ساݙا پاک ویلیج لائف کوں سبسکرائب مارو چینل کوں، اور شیئر وی کرو، بیل آئیکن دا گھنٹی دا بٹن ہی پریس کر چھوڑو، کیونکہ تہاکوں آوݨ والی ہر نوٹیفیکیشن ساݙے سرائیکی کلچر دی خوبصورتی دی ملدی رہوے۔ تے ایویں تساں ساݙے نال پیار محبت جیویں کریندے پئے وے، سپورٹ ساکوں ݙیندے پئے وے، تے تہاکوں اساں انشاءاللہ تعالیٰ پیارے پیارے، پیارے پیارے سرائیکی کلچر دیاں خوبصورتیاں ݙکھیسوں آندے۔ فی الحال اساں کھڑے ہیں گھر، لیکن ہݨ اساں وینے تہاکوں ٻاہر دا ولاگ ݙکھینے بڑا پیارا اور خوبصورت جیہا بݨا کے۔ تے ساݙے چینل نال جڑے رہو، سپورٹ کیتی کرو، محبتاں ونڈیاں کرو۔ دیس پردیس والے سارے دوست احباباں کوں ساݙا سلوٹ سلام تھی ڳیا۔ تے تہاکوں چلدے ہیں ٻاہر دا ماحول ݙکھینے، اڄ دا سرائیکی کلچر دی خوبصورتی کیا ہے۔ لیکن پہلے نمبر تے ساݙا چینل سبسکرائب مارو اور پیارا پیارا ماحول تہاکوں چل کے ݙکھینے ہیں پاک ویلیج لائف کوں ویورز۔ اچھا ویور، ماشاءاللہ اساں ٹردے ٹردے اڳاں آ ڳئے ہیں۔ تہاکوں اڄ دا اڳاں ماحول ݙکھاؤں سرائیکی کلچر دی خوبصورتی۔ اے ویور، اے ہے ماشاءاللہ مالٹیاں دیاں ٻوٹیاں۔ چیک کرو کتنے پیارے پیارے مالٹے لڳے ہوئے ہن، کماند دے نال گنے، گنیاں دے وچ سورج غروب تھیندا پیا ماشاءاللہ، بڑا، بلکہ سورج نکلدا پیا، سوری۔ تے بڑا پیارا ماحول ہے، ݙیہدے پئے وے نا ویور۔ تے نال ہی شہتوت دے ٻوٹے ہن، مالٹیاں دے ٻوٹے ہن، بڑے پیارے پیارے۔ چلچلاہٹ سݨو، بڑے پیارے پیارے سکون امن دی ماحول ہے۔ پرندیاں دی چلچلاہٹ ہے۔ اے نیبواں دی ٻوٹی ہے، مالٹیاں دی ٻوٹیاں وی نال ہن۔ بڑے پیارے پیارے پودے ہن، بڑے پیارے پیارے درخت ہن۔ اے نال گندم دی وی کاشت تھیندی پئی ہے۔ کپاہ تاں تھی ڳئی ختم تے ہݨ گندم دی کاشت شروع ہے۔ کݨک دی وی، کݨک آہدن گندم سرائیکی دے لفظ وچ۔ تے ݙیہدے پئے وے اس سائیڈ تے لکڑاں ماریاں ڳئیاں۔ تے لکڑاں ماریاں ڳئیاں تے اساں تہاکوں ݙکھینے اساں کس ڳالھوں اتھاں آئے ہیں۔ اڄ دے ولاگ نال او پرلی سائیڈ تے نا ٻکریاں وی چڳدیاں ودیاں، ٻکریاں ݙیکھو، اے ہن ٻکریاں۔ سبز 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 پتے کھاندیاں ودیاں اصل وچ۔ او پرلی سائیڈ تے ٹریکٹر ٹرالی آندا پئے۔ اساں اس کم کیتے آئے ہیں اتھاں۔ اڄ تہاکوں اڄ دا ولاگ ݙکھینے اتھوں دا سرائیکی کلچر دی خوبصورتی۔ تساں ݙٹھی ہے کہ نہیں ݙٹھی، اڄ دا ماحول تہاکوں اے ݙکھینے ہیں۔ ٻکریاں امن سکون نال اپݨا کھاندیاں پئین سبز ساوے ساوے پتے۔ بہرحال ٹریکٹر ٹرالی کھڑا دور ہے، جیڑھے کول آسی تہاکوں ول ماحول ݙکھینے، کول آ ونڄے نا، او سامݨے ودے بڑی دور۔ اے بڑا پیارا ماحول ہے ٹریکٹر ٹرالی والا، تہاکوں اصل ولاگ اڄ دا اس ماحول دے ݙکھینے۔ تہاکوں پسند آسی اڄ دا ولاگ ساݙا۔ ٻکریاں مست تھی کے ساݙے ولاگ وچ آندیاں پئین۔ سرائیکی کلچر دی خوبصورتی ہے شان ٻکریاں۔ ساݙا دوست ہے، احباب ہے، یعنی کہ لکڑاں لݙیندا ودے۔ تے اساں انہیں آکھیا ساکوں آؤ سلیم بھائی اڄ ول اتھے ولاگ شوٹ کرو۔ اساں پہنچ ہیں، پچھدا پئے ساݙے کولوں بھئی کیا کیا کرنا ہے، اڄ کیویں ولاگ اپلوڈ کرنا ہے۔ او بھائی ولاگ بڑا پیارا بݨسی، تساں سو لکڑیاں لاݙا اپݨیاں اساں آکھیں کوں۔ اے یعنی کہ ٹریکٹر ٹرالی ادھ اچ کھڑا ݙتا ویندے، لکڑاں سائیڈ توں ایݙو اوݙو ساریاں کٹھیاں کر کے لوڈ کیتیاں ویندیاں۔ تے ݙیہدے پئے وے نا، اے ہے سرائیکی کلچر دی خوبصورتی۔ چھٹیاں وی آہدن، لکڑاں وی آہدن، جتھاں گیس نہیں ہوندا نا بعض اوقات، اتھاں اے چیزاں دے کم آندیاں لکڑاں۔ تے پچھدا ودے کہ سݨاؤ تہاݙی کیویں طبیعت صحت ٹھیک ہے بھائی، فٹ فاٹ ہے؟ اساں انہاں کوں آکھیا ہک تھٻے تے ݙو ݙو تھٻے چاتی آندے، ݙیہدے پئے وے۔ کیا بات ہے ویور، اے ہے لکڑیاں چاوݨیاں ساݙا۔ اے وی ساݙی سرائیکی کلچر دی خوبصورتی ہے، ثقافت ہے ساݙی سرائیکی کلچر دی۔ ہک بندہ پرلی سائیڈ توں آندا پئے، او وی ایندے نال آ کے لوڈ کرویسی۔ اے ساݙے کول پچھدا پئے کہ ہاں بھئی تہاݙا کݙݨ the channel ہے؟ اساں انہاں کوں اساں آکھیا ہلے اساں ہݨ ہی سٹارٹ کیتا ہے۔ ساکوں آہدے ساݙی پیاری کر کے ویڈیو بݨاوݨی ہے تے پتہ چلے ساݙی ویڈیو وائرل تھیوے۔ میں آکھیا سئیں ضرور انشاءاللہ، تساں لکڑی چائی آؤ، لݙی آؤ، تہاݙے نال ہی ساݙی ویڈیو وائرل تھی ونڄے، اساں تے اے آکھے انہاں کوں۔ اے وی سرائیکی کلچر دی خوبصورتی ہے ویورز۔ ایویں تساں پیار محبت ساݙے نال ونڈائیاں کرو، سپورٹ ساݙے نال کیتی کرو۔ اے ٻیا بھائی وی آ ڳئے لکڑاں چاوݨ کیتے۔ اے ݙیہدے پئے وے نا۔ ہاں تہاݙی خیر، اے چاتی ویندن، تھٻے دے تھٻے چائی ویندن۔ تے اے سرائیکی کلچر دی خوبصورتی ہے، خوبصورتی دی ثقافت ہے۔ تے تساں ساݙے نال پیار محبتاں ونڈے کرو، ساکوں سپورٹ کیتی کرو، تہاکوں اساں پیارے پیارے سرائیکی کلچر نوں پروموٹ کیتا کروں اساں۔ کیونکہ ساݙا سرائیکی کلچر دی پروموٹنگ ہے، اساں سرائیکی کلچر ہی پروموٹ کرنے ویورز۔ کیونکہ تساں ساکوں پیار محبتاں ݙتی رکھو اور تہاکوں اساں انشاءاللہ پیارے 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 ولاگ اپلوڈ کیتی رکھوں۔ تے ساݙا پاک ولیج لائف کوں، چینل کوں سبسکرائب مارو۔ پہلے اساں ہاسے یوٹیوب چینل سلیم کھوکھے والا، تے ہݨ ساݙا ماشاءاللہ پاک ولیج لائف ہے چینل دا نام۔ تے ایکوں ہی خوشی نال سبسکرائب مارو۔ تے تہاکوں پیارا پیارا ماحول، پیارا پیارا ݙکھاؤں ماحول۔ ݙیہدے پئے ویور، کتنی خوبصورتی ہے۔ پرلی سائیڈ تے کماند بیجا ہوئے۔ تے گندم دی وی نال کاشت تھی ڳئی، کݨک دی وی کاشت نال تھی چکی ہے۔ بڑا پیارا ماحول ہے، بڑا سکون ہے، امن سکون ہے۔ سورج ݙیہدے پئے وے، بڑا پیارا لڳدا پئے۔ تے ہی خوشی نال ساݙا چینل سبسکرائب مارو، تہاکوں پیارا پیارے مزیدار اساں ولاگ ݙیندے رہوں، اپڈیٹاں۔